السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن عائشة رضی اللہ تعالی عنہا قالت، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گوشیت، قلت یا رسول اللہ، من گوشت، اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ارأیت، اے نبی صلی اللہ علیہ وسلم، تئی چی خیالیں؟ ان وافقت، اگر ما بگنداں یا اگر ما اہتمام بکناں، لیلۃ القدر، لیلۃ القدر، ما اقول، گڑا ما چی بگوشاں؟ قال، قولی، گڑا واجہ فرمائنت، تو چو بگوش، اے دعایا بوان، اللہم، اے اللہ، انک عفو، بے شک تو معاف کنوکے، بے شک تو معاف کنوکے، تحب العفو، تحب، تو دوست دارے، العفو، معافیا، فاعف عنی، گڑا منا معاف کن۔ اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا سوج دیگائیں کہ اگر تو لیلۃ القدر شپ اہتمام ترا بیت، اگر تو پاد اتکے لیلۃ القدر تیاری کت اور شپا عبادت کو، گڑا ترا ای دعا وانگی۔ آ دعا چی؟ اللہم انک عفو تحب العفو فاعف عنی۔ نبی صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ ای دعا سکارینت۔ اے لیلۃ القدر شپا مردم، تائیں شپاں کہ مردم پاد کیتیں عبادت کن، اے دعا سک باز بوانی۔ پرچا کہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ ہمے دعایا گوشگائیں گو۔ اور اے حدیث چہ معلوم بی کہ لیلۃ القدر شپ اہتمام ایوکا مردینانی واسطہ نہ ایں، بلکیں جنین آدم ہم لیلۃ القدر شپ اہتماما بکننت و وتی لوگانی توکا بنندنت و دعا و فریاد، نماز، عبادت، تلاوت، چن چیز بکننت۔ اور بعض مردمانی عادت ایں کہ آ شپا ایوکا پاد کاینت و ہشکا آگاہ باں، بلے ہشکیں آگاہی درد نہ وا، بلکیں پاد بیاینت و قرآن بواناں، تلاوت بکناں، نماز بواناں اور اے ذکر و اذکاراں بکناں۔ اور ایشی چی معلوم بی کہ جنین آدم ہم زیادہ سے زیادہ وتی، ہنچو کہ مردین آدم وتی آخرت تیاری کناں، جنین آدم ہم تیاری بکناں۔ اے نہیں کہ جنین آدم صرف وتی ہما لوگ ذمہ داری معاملاتانی توکا مشغول باں اور وتی آخرت ہچ خیال نہ۔ اناں، بی بی عائشہ بچاریں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ جست کنگا ایں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ما وقتی کہ لیلۃ القدر گنداں یا لیلۃ القدر آگاہ باں، ما چی دعا بواناں؟ گڑا اللہ رسول اے دعا سکارینت۔ تو مطلب اش کہ جنین آدمانی توکا ہم ہمے وڑیں شوق، ہمے وڑیں محنت، ہمے وڑیں اللہ تبارک و تعالی نیمگا آئیگے شوق، اللہ نیمگا رغبت کنگے شوق، اے وڑیں چیز انسان، جنین آدمانی توکا، مات گوہارانی توکا ہم بایدیں بہ بی، تاکہ آخرتا جو دوزہ اور جنت، اے دوئیں مردین جنین آدم دوئینانی واسطہ ایں۔ تو لہذا ہر مردین آدمی بی یا جنین آدمی بی، نیکیں عبادتانی توکا وترا کوشش بکن، وتی آخرت شر کنگے کوشش بکن۔ جزاکم اللہ خیرا و احسن الجزا۔